ڄام، ماسي چيو، معشوق کان پڇا ڪجان ته ننڍي هوندي پوليا قطرا ڪونه پيتا ۽ صفا سڪي ختم ٿي ويا، ڪجهه کائي پيئي ته سهي. وري ماسي ڏٺي اٿئي، چٻي ٿي ويا سڄي، پاڻ وري ڪهڙو پوليو پيتو هئين. استاد ڪاوڙجي ويو، صحيح ٿو چوان، صفا سڪي ويو، مطلب کائي پيئي ٿورو ٿلهو ٿئي، صفا صحيح چئون ٿا ته ڄام ڪاوڙجي ٿو پيو. ڄام، ماسي ٿي چوي، جڏهن کان ڄام ڳائڻ شروع ٿيو آهي نه، خدا قسم سج هيٺ لهي آ، گرمي ته مري ويا آهن، هن کي چئو ته ڳائڻ ته بس ڪري ڀلا، ڇا ماسي جو مسئلو آ تنهنجو؟ واري ماسي سدائين مون تي چڙي ويٺي آ ته مان ته رس جس ائين پئي ۽ هي ته مسالا کائيندي ته پوء مرندي نه ڇا تون. پوء هاڻي من ماسي کي چوان ته جوس بوس پيئي ٿاڌل باڌل پيئي نه. ٻيو بگيان وتي مسالا گرم کائيندي پوء گرمي نه لڳندي ڇا تون. ها الائي چئي ٿي معشوق اهڙا گانا ڳايان جيئن شروع ڪيو ته گرمي وڌي وئي آ. ماسي ته چئو ٿڌو پيئي ٿڌو پيئي. چوانس ٿو هاڻي ٻيو ڇا ڪيان. جام گرمي لڳي پئي آ ڏاڍي. وارو ڪر ڪو گانو گرمي تي ٻڌاء مري ويا آهيون. هت گرمي آهي ٻيو بجلي به ناهي اچي ويا هون ويل ۾ زندگي آ تيل ۾ زندگي آ تيل ۾ هڪ گرمي آهي ٻيو بجلي به ناهي اچي ويا هون ويل ۾ زندگي آ تيل ۾ زندگي آ تيل ۾. زندگي آ جيل ۾ بس گرمي تيل آ. پگهرجي ويس.